ڀائر ايندا، مون کي ڏوري ڏسندا اباڻا لا پنهنجي مائٽ کڻي اچ کڻي اچ امان پنهنجي ڀائرن جون لا ٻوليون سڃاڻان پنهنجي اباڻن جون ٻوليون سڃاڻان. بيبل، اڄ ته گهر کي راڳڙا پئي ٿي ڏين. مون کي لڳي ٿو ته رانجهڻ پٽ جي شاديء جون تياريون پئي ٿيون ڪرين. الله اهي ڏينهن آڻيندو، منهنجو رانجهڻ پٽ پرڻبو. رڳو وس ٿئي، وس ٿئي پوء تون ڏس، او هن اڱڻ تي دهل وڄندا ها. امان ڀلا ٻڌاء، ادا کي ڪٿان پرڻائيندينء؟ اي امان، آئون ته سوچان ٿي اڄ رانجهڻ جي او ويڙهي مان ئي شادي ڪرايان. سٺي ڪا ڇوڪري ڏسان ۽ جيڪڏهن ويڙهي مان نه ٿي ملي ته ٻئي ڪنهن ڳوٺ مان ڪرائيندس. منهنجي رانجهڻ لاء ڇوڪرين جي ڪا کوٽ آهي ڇا؟ الله ڪندو الاهي ملي وينديون. اما، ادا رانجهڻ نه نازو جون ڏاڍيون ڳالهيون ڪندو آهي. جيڪڏهن ٻنهي جي شادي ٿي وڃي ته پوء؟ اڙي ماٺ ڪري ڪم ڪر. بس ڪر بس ڪر، اڳتي اهڙيون ڳالهيون نه ڪجانء. مائي ڍڪڻيء کي خبر پئي نه ته گهر ۾ ويهڻ ئي ڪونه ڏيندي. سچو اٿئي، سچو ۽ صحيح ٿو چوين. ۽ ڍڪڻي هن گنگي جي شادي جون تياريون پئي ڪري. رڳو ڀاء موڪل ڏيس، پوء ته ڏس ڍينچڪ ڍينچان ڪيئن ٿي شروع ٿئي. مائي ڍڪڻي هوتوء کان موڪل ضرور وٺندي گنگي جي شادي ڪرائڻ جي لاء. تون رڳو پنهنجي رانجهڻ جي لاء سوچ. ڀلي ڪرائي، هڪ دفعو جو لک دفعو شادي ڪرائيس، پرڻائي انهي گونگي کي، منهنجو پٽ رانجهڻ ڪونه رهبو. ڏسجان ته ڪيئن دولهن دمارن سان ٿي پرڻايانس ها. مان چوانء ٿو ته رانجهڻ جي شادي جي لاء مائي ڍڪڻيء سان ڳالهاء ته وڌائي جو رشتو وٺون. توبهه ڪر، توبهه ڪر، اهڙيون ڳالهيون نه ڪر. ڍڪڻي جي خبر ڪانه اٿئي ڇا؟ ان نڀاڳي اها پنهنجي ڌيء کي گهر ڪرڻ ڏيندي؟ ڪڏهن به نه. جيڪڏهن غلطي سان شادي ڪري به آياسين نه، اها ڇوري پنهنجي گهر هوندي. روز پيا منٿون ڪنداسين، فيصلا ڪنداسين، پوتيون لاهينداسين. ڪهڙو لاچار پيو آهي. اها مائي ڍڪڻي ته ڀلا قيامت تائين ته ڪونه جيئري هوندي نه. بس ڪر هاڻي. انهي ڍڪڻي سان گڏ پنهنجا پسا به پورا آهن. ها. ڪهڙا پاڻ قيامت جا تڏا ويڙهينداسين. نه نه لاچاري ڪونه پيو آهي جو هتان پنهنجي پٽ کي پرڻايان. ۽ اهڙي ته پرڻايانس نه جيڪا ننهن اچي اسان کي سک ڏي، سک جو ٽڪر کائون، روز روز جا جهيڙا ته نه هجن نه. نه آئون پنهنجي پٽ کي ڪنهن غريب گهر مان پرڻائيندس جيڪا ننهن اچي مون کي سک ڏيندي. ها. فقير بابا. الله جي ڇانو ۾ هوندو منهنجا بابا. هي مرڪون اوهان جي چهري تي سدائين سجايل هونديون. فقير بابا دعا ڪيو ته وس ٿئي. ۽ خوشيون وري موٽي اچن. مرڪون ته سڀنين جي چهرن تان موڪلائي ويون آهن. اسان ته گهڙي کن سور ۽ ڏک ڀلائي مرڪي ويهندا آهيون. فقير بابا، انهن جي چهرن تي چٽيون نظر اينديون آهن. اميدن جي لڪيرن کي اڃا چهري تي چٽو ٿيڻ ڏي رانجهن. جيتريون اميدون وڌنديون آهن، ايترو منهنجي رب جي ذات تي اسان جو ايمان مضبوط ٿيندو آهي ۽ انسان جڏهن پنهنجي ايمان جي منزل تي پهچندو آهي منهنجي مالڪ مٺڙي جا در کلي پوندا آهن. اوهان پنهنجي ايمان کي مضبوط ڪيو منهنجا بابا. بس ثابت قدم کڻي منهنجي مالڪ مٺڙي رب ڏي نهاريو. اڙي هيڏي ڇورا يار واندا تون ۽ وتون ٿا ڌڪا کائيندا. مان چوان ٿو ڪا نه ڪا راند ٿا کيڏون. مان ته چوان ٿو چيڪلو هڻون. چيڪلو ٿو چوي ري چيڪلو چيڪلو. صحيح ٿو چئي. اڙي ري پاڏا ڪالر ته وات مان ڪڍ. اوء! تنهنجو ڇا وڃي؟ تون وڌيڪ سياڻو نه ٿيء. صحيح آ، تنهنجي مرضي آ، ڀلي سڄو ڪالر کائي وڃ، مون کي ڇا آهي. ها ٻڌئي بداڙا. ها تو ته ڪجهه ڳالهايو ئي ڪونه، مان ٻڌان ڇا؟ يار مون چيو چڪلو ٺاهيون، ٻڌئي نه؟ ها هاڻي ٻڌوسين. نهيلو ٿيندو، ڳاڌياري ڪاٺي کٻڙ جي کپي، اها ڪٿان آڻيون؟ ڳالهه ٻڌو، اها ڪاٺي يار توهان کي مان هٿ ڪري ڏيندس، ها. ٻڌ ڇورا، اڙي هڻنداسين ڪنهن جي گهر ۾؟ ڪٿي وري ڪٿي، پاڏي جي گهر هڻنداسين، ٻيو وري ڪٿي؟ ها مور ٿو ٺهين، ڏاڍو ٺهوڪو ٿي ويو آهين، منهنجي گهر ۾ هڻو ها نه، جيئن بابو امان مون کي تڙي ڪڍن ها نه؟ اڙي عقل چون ٿا، تون پنهنجي ڀيڻ نازان کي چئو ته رات جو چيڪلي تي توهان لڏجو ۽ وري ڏينهن جو وري اسان، بس. ها ٺيڪ آ، پوء مان اديء کان پڇي ٿو وٺان. ٺيڪ آ، پوء جي ڪنهن اجازت نه ڏني ته پوء اسان جي گهر ٿا آڻون. جيڪڏهن اتي به نه ته پوء اتان ڪريمن جتي ٿا آڻو ڀلا. ها ٺيڪ آ. ڪڇ يار وليا وولي بيقراري پڪ گين پيرو تيڏي انتظاري ڪڇ يار وليا. اچي وٺ گهر ۾ اهي ئي اڳڙيون جيڪي آڻي ڏنيون اٿمانء. ڪم ٿي ويندو کسي ڪم ٿي ويندو. پر مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء اهي ڪنڌي ڪاڏي؟ گهوڙي جو لگام ٽٽي پيو آهي ٿورو ٽانڪيندومانس. نئون ڇو نٿو وٺين؟ ڪيترا ٽاڪا هڻندينس؟ ڪڏهن دعا ڪر ڪو وس ٿئي باقي حال هيڻا لڳا پيا اٿئي. اسان وٽ ڪهڙا زمينن جا نمبر آهن جو وس مان فائدو ٿيندو. الله ڏيندو پر وس ٿيڻ سان سڀئي خوشحال آهن. مان ئي ٻه ٽائيم کڻندو آهيان روز. الله هيئن پندرهن پندرهن ويهه ويهه ماڻهو منهنجي بگي تي ويهندا آهن. ٽائيم ئي ناهي ملندو. ڪيڏي مهل ٻاجهري جون ٻوريون، ڪيڏي مهل سرهن جون ٻوريون، ڪيڏي مهل جوڙ جون ٻوريون. هيئن ٽانگي کي ڀري شپ ڪري نڪرندو آهيان. اوٽ موٽ 200 روپيا ڪمائيندو آهيان. ۽ هاڻي چار پنج ماڻهو مس ٿا پڪڙي نڪرن. سڀ ڪو ڪکاون گهرن ۾ الله الله وجو ڪري. ڇا ٻڌي؟ الله ڪندو ته هن سال وس ضرور ٿيندو. مند به چڙهندي ٿي وڃي قضي. جيڪڏهن اڃا به وس نه ٿي نه پوء زمينون ڪونه ٿينديون، باقي ها پٽ ساوا ضرور ٿيندا، وري رونقون اچي وينديون، آڳاٽي يا پاڇاٽي وس ٿئي. ڇا ٻڌي؟ ها کڙپيل، هو ته راز جو راڻو آهي. اسان صرف ان کي ٻاڏائي سگهون ٿا. بيشڪ قضي بيشڪ. ان جي رضا تي راضي رهڻ گهرجي. ٻڌي نه، صبر ۽ شڪر جو دامن نه ڇڏڻ گهرجي. هو اهو ئي ڪندو آ جنهن ۾ بندو راضي هوندو آ. منهنجي ريڻ منهنجي ڳالهه ته ٻڌ. ملڪ ۾ ڏڪار اچي ويو آ. چارئي طرف رڃ ئي رڃ لڳي پئي آ. پٽ سڪي بڙ بيگان ٿي ويا آهن. پوء به اسان وارو مجيري وتي ٿو زمينون گهمندو. گهر ۾ ته ويهڻ ئي ڏانهن ڪونه ٿو اچي. سائين ادي، ڪم ڪار آهن ڪونه. سڄو ڏينهن مجيري گهر ويهي ويهي اصلي سنڌ سور ٿا ڪنس. سو ويو هوندو ٻنيء تي. هاڻي تون ويهندينء به يا سمورا حوال اتي ئي ڪندينء؟ مائي ڍڪڻي، ڇا تي ماندي ٿي؟ الله! مائي ڍڪڻي، وري توکي الائي ڇا ٿيو آ؟ بس مجيري، ڪهڙيون ڳالهيون ڪيان، اصلي سڀني جا ڪم لٿا پيا ٿي. ڪنهن جي گلا ڪري ڪنهن جي گلا ڪيان؟ جڏهن مالڪ عيب ڍڪي ٿو ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ مائي ڍڪڻي، مون کي رڳو ايترو ٻڌاء ته تنهنجي پير جي هيٺان ٽانڊو رکيو ڪنهن آ، جو رڳو اڀ پيري بيٺي ويهين به ڪونه ٿي؟ ادا هو تون اصلي وارو ئي نٿو ڏي. کڻي مان ان کي مڃايان به، پر مائي خيري، اها ته مون کي اتي کڙ ئي نٿي کوهڻ ڇڏي، جيڪا سڄو ڏينهن وتي ٿي پراون گهرن جي مٿان چوچڙيون اڇلائيندي. مجيري، خيري چوي ئي ائين ٿي ته جيڪي اهي چار ماڻهو ويڙهي ۾ گڏ ويٺا آهن نه، اهي گڏ آهن ڇو؟ چوي ئي ائين ٿي ته سڀ الڳ الڳ ٿي وڃن. مجيري، جيڪڏهن خيري جا پرڪار مان توکي ٻڌايان نه ته ڏندين آڱريون اچي وڃني. پر ڇا ڪيان مجيري، توکي ته خبر آ ته مان ڪنهن جي گلا ڪيان ڪونه. جڏهن مالڪ عيب ڍڪي ٿو ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ مائي ڍڪڻي، رڳو تون مون کي ايترو ٻڌاء ته آخر تنهنجو سؤٽ منڌو ڪهڙو آ؟ سؤٽ ڪونه منجهو اٿم. ائين سمجهه ته مٿي جي وار ۾ هرڻي جي پڇ جو وار اچي ويو آ. اهو پٽڻ ٿي چاهيان. ان ڪري ئي ته مجيري چوان ٿي ته اڄ رات ئي ميڙاڪو ڪوٺا ته جيئن مون ۾ ۽ ادا ۾ ڇڪ ڇڪ نه ٿئي. ميڙاڪي ۾ مجيري جنهن تي به ڏنڊ پوي نه، اهو ڀري ڏيندو. او مجيري، هيٺ هٿ ٿي ٻڌائي. اڄ اهو ميڙاڪو ڪرائي منهنجي جان ڇڏا. اسان ۾ جيئن ڀاء ڀيڻ ۾ اهي نفرتون پيدا نه ٿين. اي مائي ڍڪڻي، منهنجي ڳالهه ته ٻڌ. ٿوري ٿوري ڳالهه تي تون به کڻي ٿي ميڙاڪا ڪوٺائين، ائين ٿيندو آ ڇا؟ هي هي مجيرڻ، اڃا ته الله جو شڪر آ جو مجيري جيئرو ويٺو آ. جي هي مئو نه ته هن جي پڳ جي تنهنجي مٿان رکيسين ته. پوء ته تو وارا فيصلا اهي هوندا ته وڃو پهريان هڪ ٻئي جا مٿا ڦاڙيو، پوء ئي توهان مون ڏي اچو ته توهان جو مان فيصلو ڪندس. ائين نه؟ مائي ڍڪڻي، الله ڪندو ته اهڙو ڏينهن ئي ڪونه ايندو. پر مجيري، تنهنجي ته مائي چوي ٿي، تون ته اجايو پئي ٿي ميڙاڪو ڪوٺائيندي وتين. هاڻي مان ائين ٿي ڪيان ته هتئون وڃان ٿي، ادي وسائي ۽ گونگي کي وٺي وڃي ادي هوتوء جو مغز ڦاڙي پوء موٽي ٿي اچان، پوء مجيري اسان جو فيصلو ڪري. پوء ئي ميڙاڪو ڪوٺائي، ائين نه مجيرڻ؟ هاڻي هيئن ڪر، هن ٻائيء جي دل ۾ نه ڪر، مان هوتوء ڏي پاڻ نياپو موڪليان ٿو. باقي جيڪڏهن توکي گهر گهرائڻا آهن نه ته انهن کي چئي اچ، رات هتي پهچي وڃن. الله ڪندو، اسان جيئن پاڻ ۾ کير کنڊرون، ائين کير کنڊري رهنداسين. هڪ ٻئي کان الڳ ڪونه ٿينداسين. ميڙاڪي ۾ قرب ۽ پيار سان حل ڪري وٺنداسين. هائو مجري. ڪونه ڇڏيندئي، مان ٿي چوان ڍڪڻي ڪونه ڇڏيندئي، نه ئي وري سڪون سان اسان کي گهر ۾ ويهڻ ڏيندئي. خيري منهنجي ڳالهه ته ٻڌ، جڏهن تو ڪٻيء کي چيو ته ڪنب ڪڍي وڃي گهر ويهه، جان ڇٽي نه. تون ته گهٽ ۾ گهٽ هوش مان نه نڪر. ڇڏ پچر انهيء ڳالهه جي، ڇو جي خامخواه ڳالهه جو ڳٽو اورايو اٿئي. تون ڇا سمجهيو، اسان مائي ڍڪڻيء کي جواب ڏنو ته پوء هوء سڪون سان گهر ۾ ويهي رهندي؟ ٽي چڪر مجيري جي گهر ڦيرا ڏنا اٿس. اويو اچئي ٿي، اويا ٿي اچئي. جن ڇڏي، ڀوت ڇڏي، پر مون واري ڀيڻ نه ڇڏي. اڄ وري الائي ڪهڙا اچي اسان جا ڍڪ ڍڪيندي ڦاسجي وياسين. ڀلي ڀلي مايون به کوڙ ڏٺس پر ادا جي گهر واريء جهڙي ڪا به نه ڏٺيسين. منهنجو ڀاء به ته ڏس رڳو ڊبڪي وڄائڻ جي دير آ. ڀولي وانگر ڪيئن ٿو پيو آڱر تي نچي. ان کان وڌيڪ تنهنجي مائيء تنهنجو حشر ڪيو آ. سمجهئي نه ڪهڙا عيب کولي ڪهڙا کوليان. رات مجيريء وڏو ميڙاڪو ڪوٺايو آ. جڏهن مالڪ عيب ڍڪيندو آ ته پوء ڍڪڻي ڀلا ڇو نه ڍڪيندي. مان به سڄي ويڙهي کي ٿي گڏ ڪري ۽ ٻڌايان ته هن خيري جي من ۾ ڪهڙيون پئي ٿيون ٻليون رانبوٽا پائن سي. پر ڇا ڪجي، پنهنجا ٿي پيا هو، تنهن جي ڪري چوندا آهن مٺي به ماٺ ته مٺي به ماٺ. ادا. قربان وڃي ادا. جا مٺا ادا. جي منهنجي مٺڙي ڀيڻ صدقي وڃان. منهنجي ڳالهه ٻڌ. جي. مون کي خبر ڪانه ٿي پوي ته تنهنجي هن خيري جي دل ۾ ڇا آهي، ڪهڙو خير ويٺل اٿس. جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي. خيري ته خير آ پر ڍڪڻيء جو ته جهڳو ئي جهڻ آ. سوئيء کان وٺي سڳي تائين ڪا به پچر اڌ ۾ ڪونه ٿي ڇڏي ۽ پوء به چئي ٿي مالڪ عيب ڍڪيا آهن ته ڍڪڻي ڇو نه ڍڪي. ڍڪڻي توکان ته اهو ئي مالڪ ماري پڇندوئي ۽ ها ماريندوئي. خيري تون هاڻي ڇڏ انهي پٽڻ سٽڻ کي. هو سياڻن چيو آ نه ته پٽ پر کي ته لڳي گهر کي. اديء جو گهر به اسان جو پنهنجو گهر آ. دل کي سور وري به اسان کي ٿيندو نه. هروڀرو نازان ويچاري سورن ۾ اچي ويندي. ها ڏک ته اسان کي ئي ٿيندو. صحيح ٿو چئين. پر جيڪڏهن ان اسان کي ڪنهن وڇونء ڏنگيو ته ڍڪڻي چوندي ته الله ڪيو اهو ڪاريهر تي پير پيو اٿن. چئون ته ڇا چئون؟ منهنجي ته توبهه آ، توبهه آ، هو تون منهنجي توبهه. ادي، انهي ميڙاڪي کي به مان پاڻهي منهن ڏئي وٺندس. پر منهنجي ڳالهه ٻڌ، اهو مجيري منهنجي ڇوڪريء کي ونواهه ۾ زوريء ته اچي ڪونه ويهاريندو نه. منٿون ڪندوسانس، آزيون ڪندوسانس، ٻانهون ٻڌندوسانس، بابا مهلت ڏي ۽ الله ڪندو ته مون کي مهلت ملندي. گهٽ ۾ گهٽ تون ته هوش مان نه نڪر نه. ائي اما ايترو چڪو کير جو هاڻي ان مان چانهه ڪهڙي ٺهندي. اما ان کان وڌيڪ ته ڏي نه پيو چئي پيو ته لسي لاء به رکڻو آهي. بيبل کوڙا بسم الله ڪر تون باقي ان سليماني کان ته بچي پياسين نه. اسان وارا مرد سڀئي مجيري جا جهڙا غلام ٿي ويا آهن. هنن جي جيء ۾ جيء پيا ٿا ڪن رڳو ۽ اسان واريون رنون سڀ پئي ٿي چون ته اسان ته مجيرڻيون هون آئوٺو ڪڍي ويٺيون سڀ ڳالهه کان. سچي آهين مائي ڍڪڻي، سچي آهين، سورهانا سچي آهين. هي وري ڪنهن ڏنڀ ڏنا اٿئي مائي ڍڪڻي، جو آسمان سان ڳالهيون ڪندي پئي وتين. هڪ ڪا ڳالهه هجي بيبل ته اها توکي مان ٻڌايان نه. هتي ته منهنجو اندر ئي ساڙي ڇڏيو اٿن. بس مالڪ عيب ڍڪي. پوء ڍڪڻي ڇو نه ڍڪي. بيبل منهنجو اندر ڇيهون ڇيهون لڳو پيو اٿئي. ڪنهن جا زخم ٻڌائي ڪنهن جا زخم ٻڌايئين. ٿي سگهي ٿو ان ۾ تنهنجو به نالو هجي پر مان ڪنهن جا عيب ڪونه ٿي کوليان. جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ ادي، اچي وٺي کير. ڄمائڻ لاء سنڀالي رکجانء. ائين نه ٿئي جو تون چانهه ڪري ڇڏين. ٺيڪ آهي ادا. ڪاڪي ڍڪڻي، ڀلي ڪري آئينء. ابا ڀلائي هوندئي. شابس ٿئي وري به کيڪاري ته سهي. ماڻهن جون ته رڳو ديڳڙين ۾ نظرون آهن. متان ڍڪڻي سڄي ديڳڙي چٽي کائي وڃي. کيکاڻ ته ٺهيو ابا، ويهارڻ جي به صلاح ڪونه ٿا ڪن، متان ويهي ٽڪر ڏيڻو پوي هن کي. ابا رڳو سڀ ڪو ائين سوچيندو اٿئي ته اها ڍڪڻي هاڻي هتي آئي ته آهي، پر هاڻي رڳو بيٺي بيٺي حال احوال ڏئي ۽ ٽري هتان. متان هن کي به چانهه چڪي جي صلاح ڪرڻي پوي. ادي ڍڪڻي، اهڙي ڪا به ڳالهه ڪانهي ڪا. ڀائرن ۽ ڀينرن کان ڀلا ماني وڌيڪ آهي ڇا؟ ادي کوڙ، ماني آ، لسي آ، چانهه آ، کوڙ هي، بسم الله. ٺهيو ادا هاڻي ٺهيو. چاڙهيون اٿئي اهي اڍائي سرڪيون چانهه جون. ٻه سرڪيون ته توهان زال مڙس ئي پي ويندؤ، باقي بچندو اڌ سرڪي، اهي توهان جا ٻچڙا پيئندا. پوء ڍڪ وجهندو رڳو ڍڪڻي جي طعام ۾. انهيء ڪري ته مان ويهان ڪونه ٿي. بيٺي بيٺي حال احوال ڪري ۽ پنهنجو وڃان ٿي. بس مجيري مون کي چيو هو ته رات ميڙاڪو آ، سڀني کي وڃي ٻڌائي اچ. سڀئي اچجو رات ميڙاڪي تي، نه ته ڍڪڻيء جو مرڻي پرڻي توهان سان کائڻ پيئڻ ئي ختم. ڪاڪي ڍڪڻي، ائين الله ئي نه ڪندو. ضرور اينداسين. پر مسئلو ڇا آهي؟ ابا ٿي سگهي ٿو خيري نازان جو سڱ ڏيڻ کان انڪار ڪري. اهو ته آهي ڪاڪي ڍڪڻي. اها ته ڪاڪي خيريء جي ناانصافي آهي توسان. اسان سڀ توسان گڏ هون. جڏهن نازان گونگي جي آهي ته توهان کي رشتي ڏيڻ کان انڪار ڇو ٿا ڪن؟ ابا مان صدقو وڃان تنهنجي نانء تان. سچ ٿو چوين تون هڪڙو ئي ڇوڪرو آهين جنهن اهو سچ ڳالهايو آهي. باقي ماڻهي ۽ پڻهي جي وات ۾ ته جهڙا مڱ پيل آهن. اصلي وات کي سوئيء سان سبي ڇڏيو اٿن جو منهنجي طرف ڪو ڳالهائين لفظ به مجيري سان يا ان خيريء سان. اينداسين اينداسين مائي ضرور اينداسين پر ڪنداسين اسين حق جي ڳالهه ڀلي انهي حق جي ڳالهه ۾ دشمن کي فائدو ڇو نه ٿئي. اري ڪاڏي ويا پاڏو ۽ بداڙو وارا؟ مور بداڙو ته ٻڪرين سان ويو هوندو باقي پاڏو ڪاڪي ٽبي کي وٺي ايندو. پري ٿيو پري ٿيو ڪاڪو ٽبو آندو دٻاء وي دادا ٽبا اسان کي ٺاهي ڏي ٺاهي ڏي. پري ٿيو پري ٿيو ڪاڪو ٽبو اچي ويو ڪڏهن چڪ ٿا هڻون پاڏا ساڙي ڇڏي. چيڪلي جي لاء هي ڪاٺيون آهن. نه هيلو ٻٻر جو آهي ۽ گاڌي کٻڙ جي آهي. نه هيلو ٻٻر جو ۽ گاڌي کٻڙ جي آهي. ڪاڪا ٽٻا، ڏي خبر، ڪاٺيون ڪيئن آهن؟ چيڪلي جي ڪاٺين جا توهان ماهر آهيو. ڇورا هر سال ٺاهيندا آهيو ڇا؟ ها ها ڪاڪا هر سال ٺاراهيندا آهيون. هڪڙو خراب ٿيندو آ وري ٻيو ٺاراهي وٺندا آهيون. ڪاڪا ٽٻا ٻڌئي نه؟ ڇا ٻڌم؟ مون چيو ته هاڻي جلدي ڪر تيار ڪري ڏي. ٻڌئي نه؟ هاڻي ٻڌم پر هڻندؤ ڪٿي؟ اهو پوء سوچينداسين ته هڻڻو ڪٿي آ. پهريان تون هن کي ٺاهه ته سهي. ٻڌ اندر جيڪا کٽ پئي آ نه، ان جي واڏڻ وڇي گل آ، اها به توکي ئي ٺاهڻي آ. هي مور سڄو ڏينهن ٽپا ويٺو ڏئي، اهي سنها ٿلها ڪم ان کي نٿي ڏئين. واه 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 جنهن به گهر ۾ پير ٿي پايان ته مرد بيٺا ٿا ڪم ڪن ۽ زائفون اهي وري انهن جي مٿان بيٺي انهن کي حڪم هلائن. صدقو صدقو. ويچارن مردن سان ڪيڏي جٺ آ. جي مان وات کوليان ٿي ته هي مرد ڪنو دٻو ڏسي ان ۾ ٻڏي ٿا مرن. بس ماٺ ۾ آهيان. جڏهن مال ڪنهن به ڍڪي ٿو ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي. سچي آهين مائي ڍڪڻي، سچي آهين. اسان به شادي ڪري ڦاسي وياسين. ها ها توکي ته مون آ نه هتي جانڊاڻ ۾ وجهي ڇڏيو آ جو تون ڦاسي ويو آهين هٿيڪو ٿي ويو آهين. اهو ڪم به ڪڏهن ڪجو ٿي وڃي ها. پر ويچارا مرد هاڻي ٿورا هوشيار ٿي ويا آهن. هاڻي جانڊري ۾ نه رڳو جنڊ ويٺا ٿا پيسن. ٻڌي ڇڏ ڇوڪرا ٻڌي ڇڏ. هاڻي هي مايون جيڪي آهن نه جلدو جلد توهان کي هاڻي جنڊ پهرائينديون. مائي ڍڪڻي تنهنجو ته ڪم ئي اهو آ پرائي جڳهين تي ٽانڊو رکڻ. هاڻي الائي گهڻن گهرن ۾ رکي آئي آهين. منهنجي گهر آئي آهين ها نه توکان اهو به سٺو نه ٿيو هاڻي هتي اچي باهه لڳائي تون. جڏهن مال ڪنهن به ڍڪي ٿو ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي ڀلا. هيڏي ڏس هٿ ٿي ٻڌائين خدا کي مڃ منهنجي گهر ۾ باهه نه لڳائي وڃ هتان. او قضي تنهنجا ڪم اهي مان پنهنجي بلي ڪونه ڪندس. تون وت رڳو ماڻهن جا گهر ساڙيندي. مان ته هتي ان ڪري آئي هان ته رات مجهري وٽ ميڙاڪو آهي توهان ٻئي اچجو اتي. ها. پر ڳالهه منهنجي ٻڌو ٻئي، اتي مجيري وٽ مون ڏانهن لپو ضرور هڻجو. رڳو ادي هوتو ۽ خيريء جون ڳالهيون رڳو ٻڌجو ويٺا بس، ڳالهائجو نه. مائي ڍڪڻي، هوتو هجي، خيري هجي، تون هجين يا منهنجي گهر واري هجي، ڪنهن کي به ڏوهاري ڪري بيهاريندو نه، مان ڳالهه حق جي ڪندس. ڇا ٻڌي؟ رواج ڪيان، زبانون ڀڄن، ٻوليون نه ٻولن. او اهو، مان به ته اهو ئي ٿي چوان ته ڳالهه حق سچ جي ڪجي. مهل سان اچجو، رات جي ماني مهل سان ڪري کائي پي ۽ پوء اچجو. ائين نه ته اهو ويلو بجي مجيري جي مٿان ٽاريو. مان هلان ٿي هاڻي. اڄ رات جو برابر جو ٽڪر ٿيندو. هڪڙي پاسي مائي ڍڪڻي هوندي ۽ ٻئي پاسي مائي کيري. ها گزي، هو کيري چوندي آ نه، کيري ۽ کير کوڙو ئي نه لڳي. ڇا ٻڌي؟ مان ته گونگي کي ڦيرائي ڦيرائي ڌڪ ڏنو سانو. بابا، هي آهي مچيريء جو ويڙهو، جنهن کي سڀ جو سڀ محبتن جو ماڳ چوندا آهن. او الست ارواحن کي الا جڏهن جاڳايو جليل وو او سائين راهه سيد چوي الا سو ٺاهيون سبيل وو او وحدت جي واديء ۾، الا ڪوڙي ڪي قليل وو وو. او درياهه ڏي دليل، الا لکين لهوارا ڪيا وو وو. جي لطيف او ٿل سنڌڙي آباد هجئي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.